ڳجهارت چئي ٿي. ها تون ڳجهارت ڏيون ڀت وانگر ڀڃي ڀور ٿو ڪرين ڏي ڳجهارت ڇا ٿي چئي؟ ڳجهارت چئي ٿي، عضوي کي هٿ نه لا مان ڪا لوهه جي ته ناهيان. واهه سائين واهه معنيٰ عضوي کي هٿ نه لا مان ڪا لوهه جي ته ناهيان. واهه ڇوڪرا واهه سر عمر ماري آ. جي. سر به عمر ماري آ عضوي کي هٿ نه لا مان ڪا لوهه جي ته ناهيان. سائين لوهه جي ڪا تلوار نٿي چئي. اڃا به چئي. سائين لوهه جي ڪا ڇري نٿي چئي. اڃا به چئي. سائين لوهه جو ڪوڪو نٿي چئي. اڃا به چئي. سائين لوهه جو ڪا هٿوڙو نٿي چئي. اڃا به چئي. سائين لوهه جي ڪا ڇيڻي نٿي چئي. اڃا به چئي. واهه ڇوڪرا واهه عضوي کي هٿ لا مان ڪا لوهه جي ته ناهيان. سائين لوهه جو ڪو هندورو نٿي چئي. اڃا به چئي. سائين لوهه جو ڪو پينگهو نٿي چئي. اڃا به چئي. سائين لوهه جي ڪا در نٿي چئي. اڃا به چئي. سائين لوهه جي ڪا دري نٿي چئي. اڃا به چئي. سائين لوهه جا ڪا جوتا نٿي چئي. اڃا به چئي. واهه ڇو سائين لوهه جي ڪا جيل نٿي چئي. اڃا به چئي. سائين لوهه جو ڪو سريو نٿي چئي. اڃا به چئي. لوهه جي ڪا ڏوهي نٿي چئي. اڃا به چئي. لوهه جي ڪا چمچي نٿي چئي. اڃا به چئي. لوهه جي ڪا پليٽ نٿي چئي. اڃا به چئي. سائين لوهه جي ڪا چوري نٿي چئي. اڃا به چئي. لوهه جي ڪا ديڳڙي نٿي چئي. اڃا به چئي. لوهه جي ڪا ٿالهه نٿي چئي. اڃا به چئي. واهه ڇوڪرا واهه عضوي کي هٿ لا مان ڪا لوهه جي ته ناهيان لوهه جي ته ناهيان. ڀڪ ته ڦاسائي ڇڏيو آ اسان کي. لوهه جو ڪو هندورو نٿي چئي. اڃا به چئي. لوهه جي ڪا تار نٿي چئي. اڃا به چئي. لوهه جي ڪا ڏوهي نٿي چئي. اڃا به چئي. واهه ڇوڪرا واهه عضوي کي عضوي کي عضوي کي چوندا. سائين عضوي کي هٿ نٿي چئي. اڃا به چئي. عضوي کي آڱر نٿي چئي. اڃا به چئي. سائين عضوي کي ڪا ٽنگ ڪانه ٿي چئي. اڃا به چئي. عضوي کي ران نٿي چئي. اڃا به چئي. عضوي کي گوڏو نٿي چئي. اڃا به چئي. عضوي کي اک نٿي چئي. اڃا به چئي. عضوي کي پنبڻي نٿي چئي. اڃا به چئي. عضوي کي نڪ ڪانه ٿي چئي. اڃا به چئي. عضوي کي وات نٿي چئي. اڃا به چئي. اڃا به چئي. لٽ ويجهي آ اڃا پري آ. اڃا پري آ. اڃا پري آ. واهه سائين واهه سائين عضوي کي سائين زبان ڪانه ٿي چئي. اڃا به چئي. واهه ڇوڪرا واهه سائين عضوي کي چم ڪونه ٿي چئي. اڃا به چئي. عضوي کي نڪ ڪونه ٿي چئي. اڃا به چئي. عضوي کي ڪن ڪونه ٿي چئي. اڃا به چئي. واهه ڇوڪرا واهه تو ته باقا سان ڦاسائي ڇڏيو آ اسان کي. عضوي کي ٽنگ ڪانه ٿي چئي. اڃا به چئي. عضوي کي دل ڪانه ٿي چئي. اڃا به چئي. عضوي کي ڦڦڙ ڪانه ٿي چئي. اڃا به چئي. عضوي کي جيرا ڪونه ٿي چئي. اڃا به چئي. عضوي کي گردا ڪونه ٿي چئي. اڃا به چئي. عضوي کي بڪي ڪونه ٿي چئي. اڃا به چئي. عضوي کي آنڊرا ڪونه ٿي چئي. اڃا به چئي. واهه ڇوڪرا واهه تو ته باقا سان ڦاسائي اهڙو ڪري ڇڏيو. عضوي کي هڏا ڪونه ٿي چئي. اڃا به چئي. عضوي کي ڦڦڙ ڪونه ٿي چئي. اڃا به چئي. عضوي کي دل ڪونه ٿي چئي ڀلا. اڃا به چئي. لٺ تو ته اسان ڦاسائي ڇڏيو آ باقاعده. تون هاڻي ڪيئن جان ڇڏايون؟ هاڻي اسان تنهنجي ڳجهارت ڪونه ڀڳي اسان کي چوندا ماڻهو تون ننڍڙي ٻار جي ڳجهارت ڪونه ڀڳي آ. واهه تون پنهنجا پير سنڀال پنهنجو تون ياد ڪران تون ڳجهارت ڀڃي ٿو ڏيان هتي ئي. عضوي کي هٿ نه لا مان ڪا لوهه جي ته نه آهيان. سائين عضوي کي زبان ڪونه ٿي چئي. اڃا به چئي. عضوي کي نڙي ڪونه ٿي چئي. اڃا به چئي. عضوي کي هڏا ڪونه ٿي چئي. اڃا به چئي. سائين عضوي کي وار نٿي چئي. اتي رک ڳجهارت کي. نيٺ سائين اسان اڄ هن جي ڳجهارت ڀڃي ٿي متان سگهڙ آهيون نه. جي. واهه سائين واهه هاڻي سائين عضوي ڇا ٿي چئي؟ عضوي وار لوهه جي ڇا؟ ڪرنڊي. عضوي وار لوهه جي ڪرنڊي معنيٰ ڇا ٿي چئي ته. وارن کي هٿ نه لا مان ڪا رنڊي ته ناهيان. وارن کي هٿ نه لا مان ڪا رنڊي ته ناهيان. واهه سائين واهه تاڙيون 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 تاڙيون. ڇوڪري ماشاءالله ڀلي ڳجهارت ڏني آ اسان کي چئي ٿي وارن کي هٿ نه لا مان ڪا رنڊي ته ناهيان. معنيٰ جڏهن عمر مارئي جي وارن کي هٿ لاٿو ته اتي معنيٰ هن اها ڳالهه چئي ته اداڙي عمر وارن کي هٿ لا مان ڪا رنڊي ته ناهيان. واهه سائين وري هڪ دفعو تاڙي ٿيندي اسپيڊ هل. سائين جيئن ته توهان کي ڇوڪري جي اگر ڳجهارت وڻي هجي ته مهرباني ڪري چينل کي لائڪ ۽ سبسڪرائب ڪندا.